Keynoka li TikTok ev belbela çêdibe. Ez ji İslam derketim, ez nama bibim Müslüman. Wallahi xesaret e. Çimkî Allah subhanahu ve teala dibêje ve minen nasi men yekulu amennâ billah. Hene xelk dibêjin em Müslüman in, em bawermend in, em îmanî me heye bi Allah. Fe iza uziye fillah heger tehda lê kirin fe iza uziye fillahi ceale fitneten nasi ke'azabillah. Xelk bes çimkî hana ez hanînî ji îman derket. Kire wekî ezabê axîretê ji xwe re. Yanî ji îman veqetiya. Bes çimkî fitne giha hatê. Fitne. Çawa tike bisebtiye, çawa tike serkeftin bibiye. Ha? Allah subhanahu ve teala dibêje yusabbitullah allezine amenu bil qewli thabiti fil hayati dunya vel axire. Qewli thabit Kur'an, haq, tewhîd, reyras, sünnet. Li vê dunya tu sabitî, li wê dunya tu sabitî. Em heger fikrî te tu wila bikî xelas dünya tamam bû na wallahi. Em hasibtum en tedxulul cenne. ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب ألا إن نصر الله قريب بس چه؟ إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم هكا سر الله بي بري الله بالله ربي سركفتين توهبها يعني وحساب كل تيكفن باهشت و جنته و نعیمه ون ببن. او نمونی خلکی برید و لسروا نکبه. تیبون و برچیبون و زلزال. فكري ولا لا والله. فحقيقة اف دما دمي دركتني منافقة ومسلمانة جهف فقطنا اف دركتني وان جهفا فإيرو اف سر تيك توك ام بلابو يا بلابو نخل بتشتغلها والله العظيم افا الله سبحانه وتعالى نشاني ما دك هاد بيجي افا منافق دوانا اف منافق دوانا عم تشتغل نخسرين ابدا والله. بالعكس. عم سركفتن ويثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا والآخرة. قول الثابت أفا حق. چیه؟ پشتی حق چه هیا؟ ها؟ و کچ تکیه تنو قبیجا عبادتي چه دکیه؟ ها؟ الله المستعان. ابوا فيوا ام اولي بردواميد به ودميني حتى رجع قيامته. اري والله. هاجر انس والجن اللي هفكم بنجبو فدينا بسكنن ناسكنه وندرت كفن خنجي وته. اري والله. اسلام سركسك نسكنيا حتى صار بيغمبر صلى الله عليه وسلم نسكنيا بيغمبر مر سنتي هويما رسالتي هويما شريعتي الله نامره. حتى خلقك حمي بمرن شريعتي الله نامره. يعني مسألة إيمان باوري إينان كرن نا ولا سهلة نا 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 إيسانا. طبعا كشريطة بكنا حتى نزي كتا شريطة دكن. شياطين الإنس وجن شريطة دكن. الله سبحانه وتعالى بجا ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ما خلك حساب كريا. بيجن أم إيمان دارن وباورمندن ورنا هيشتن ورنا بردان وفتنا الوان نبه. نا وفتنا الوان ببه. اجبو سباتخا نشاني مكة كاتشيا. كبراستي براستي تي إيمان داري يعني حنكا دكيا. يعني أنتم منافقي. اجبو الله سبحانه وتعالى محاسبته بك ثروات تشته. چونك الله نظالمه بعدل خ محاسبته دك. بظن منافق اجبو منافقته نفاقته دركبه. اجبو حجتنا من اشترى. ولقد فتنا الذين من قبلهم أو كسي بره ما فتن لوان خست. والله ظنه كي راسته وكي دروا. مسألة ولا مسألة والله ثباتي تيا لذا فتنة. هم برزق الله سبحانه وتعالى ما بثبتنا ما به لسرفارة والحمد لله أو منافق دما درت كفنا. حطوني باك بمينة. حتى ملت جوا منافقة باك بمينة. ونخسرين أم ربحين. Elhemdulillah ser ni'metî Îslam û ni'metî tewhîd û çiqas ew bihawilin nûrî Allah vemrîn Allah nûrî xwe venamrîne. Hake çiqas bihawilin bila bihawilin. Ez ji vê ayetê dawî dubare bêjim. Yuridun en yutfi'u nurallahi bi afwahihim ve ye'ballahu illa en yutimme nurahu welew kerihel kafirun. Çiqas bihawilin bi devê xwe, bi şubhetê xwe, bi gotinê xwe, lîskandinê xwe nûrî Allah vemrîn vemna venamre. Çiqas ew muşrika hez nekin. Çiqas hez bikin venamre. Çiqas te hez nekin û çiqas bihawilin û çiqas hez bikin nûrî Allah vemre venamre. Qed ca'akum min Allahi nur. Quran, dîn, şeriet. Qed ca'akum min Allahi nurun ve kitabun mubin. Qul mutu bi ghayzikum.